السلام عليكم ورحمة الله، أهلا بكم يا شباب. رجعنا لكم فيديو جديد عن تحديث الجديد تبع رمضان. غنتكلم عن الأشياء الإضافية اللي وضعوها في التحديث. أول شيء هو الإعدادات، غيروا الإعدادات كما ترون، وهذا شيء جميل لكي اللاعبين الجدد لكي يعرفوا ماذا يضبطهم. واللوبي هذا تغير، والآن راح نكتشف مع بعض، راح نلعب game ونجرب. وقبل كل شيء راح أقول لكم اشتركوا لنا في القناة وضعوا لنا j'aime لكي تدعمونا. وعندي clan، اللي يحب يدخل clan ها هو ال clan. كيف راح تدخل ال clan؟ راح تبحث عن ال ID هذا، راح اخليه لكم في اول تعليق هذا ال ID، وراح ادخل الى سلة هذه السلة وراح اقبلكم. تمام، ودعمونا بال like والاشتراك. راح نلعب كذا. أن هناك أشجار جديدة وغير هذا المستودع هذا، عادوا صباغته فقط. ناخذ هذه الأشجار. وعندي شيء غريب، انظروا، أنا معي الثلاث أنواع من الأشجار، كل شجرة في حدث معين. أصبحت كل شجرة في زر واحد، كل زر وحده، يعني لو جمعت كثير راح تصبح الشاشة مملوءة. نلاحظ أنها طيارة متغيرة، شكلها جميل، تبدو كثعبان. نعم، إنها ثعبان. ننزل في المصفاة. المصفاة هي ال peak تبع كالاهاري، يعني احنا اقوياء. لما تنزل في المصفاة تعلم انك قوي حتى ولو مت، لان الموت بشجاعة خير من class squad مصنف. ايش هذا؟ ايش راح نسوي الان؟ يلا يلا، كل هاي كل، تم سرقة الكل. يلا يلا، كل واحدة. لا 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 لا، السلاح فضى، سلاح احيو ارنك، سلاح نبي. ايه متت. ممتاز، توجد تبع الاحياء هذه، راح ننزل مباشرة عليه. تشوفون ال drop، شوفوا كيف تفجرها، وراح تتفجر. كنت اغير في الاعدادات. يا فجرني. غنعيد game كما سوسن. هاد البوتات هادو فجروا. Battle Royale، قاتل. قاتل بأسلوبك. هذه غيروا الخريطة هذه تبع برمودا وصارت مثل الصحراء، وهذا ممتاز، يعني هذا شيء جميل. أصبحت صحراء، يعني رمضان صحراء. ما أعرف ليش، ما أعرف إيش العلاقة بين رمضان والصحراء. رمضان يقدر يأتي في الشتاء. هل ترون هذا؟ أوه، في مكان الماء هنا وضعوا الرمل. ما هذا؟ تبدو جميلة مع الدراجة هذه. ها هي هذه تبع الزحليقة، هذه تبع zip line، راح تصير غير محدودة، يعني بعد وقت وراح تستطيع تضع أخرى، يعني تستطيع تضع الكثير من هذه الحي، من هذه ال zip line هذه. يعني وقت راح يتعبى كأنها شخصية نشطة، كأنها شخصية تبع zip line هذا. تمام، هذه إضافة في تحديث الجديد، ولا تنسوا الاشتراك. اشتراك.